دوستو السلام علیکم. اگر دیات شما باشه یک دفعه پوست کردم که یک دختر برای ٹیسٹ اسکالرشپ $120 دکار شه. دوستارا خدا خیر بده. دوست کا زنگ زد که یاره همین پوست ڈیلیٹ کوی نه ما پیسر میکنم. اونمو دختر دمو $106. امو دختر دمو $106 اینال د امریکا ICS میخوانه، کمپیوٹر سائنس، انٹرمیڈیٹ کمپیوٹر سائنس میخوانه نه. یعنی سوچ کی آدم منا، فکر خوبی کی آدم منا، فکر خیر کی آدم منا نه. اینی رقم اینال شما تصور نمیتونید. دم $106 دختر ال امریکا تمام مخارج شي اونا دادن دیگه املاک اسکالرشپ دادن نه. این چه رقم مثلا چند روز پیش پری روز بودک ابھی ما گفت دل ما کلو خراب بشه. پیش دکتر صمد بردم، خدا اورم خیر بده. دکتر صمد یک انسانی بسیار سنسیبل و شروطو آدمه. مسئله تلخی هم ماشاءالله امو فوری مار تشخیص که دگه نه دیگه دکتر خالی گولی میده دردی یا ड्रिप زداری بود نه. دیگه پیش دکتر صمد بردم امیر شما خبر ده مسئله دل کی مشه این قصد ریزه گولی تایزه بومیل نه. اونم ریزه گولی که تایزه بویش اگر چی وی نقصه دیگه بس مسئله حل دیگه کار مشه نه. اینی کومکای کی مو شما قد کمزورای خمونی، قد مجبورای خمونی، قد نیازمندای خمونی ده این وقت شنو رقم انزي گولی وریا انا قصد ریزه گولی نیه ومو درد قوم من تکلیف فقط من مشکل رحل من. اینی تر که مو دل خدای دیگه بوسزنی مو قد ریزه همکاری، قد ریزه جذبه، قد ریزه کومک زوری غیتا مومیت هنی کی مشکلات مردم را حل کنی. امی تر چند دیر پیش از مکتب فردوسی استاد محترم شی مارا زنگ زد که 5 دن از اوزاد از مو واز برای اسکالرشپ میخوایا که ٹیسٹ میده فیس شی 1000 کدم شی 13200 فیسه و اینا نداره جمع کردم و توتال کردم که 6000 میشه. خب این رقم خودم شما خبری نیگه دوستا اعتماد دارمونه فیسبوک ندادم امورا بردم تاول کردم اینا اگر اینیش 5 بچه اسکالرشپ موره اینی شما بخواین نخواین دیگو نیگو جای در قوم از مو شما مخره. اسکول ارشاد استادا گفت که یک دو بچه را اگر تشویق منی که دیگه بچه کو بخانه شوق تعلیم پیدا کنه. ما وقت مازیر وقت 2 نفر را که ٹاپ نمبر میگیره از دیگه زیاد میگیره امور 1.5000 روپیه تشویق کو که نادار هم است مقصد کنه مقرر 5000 روپیه مبر خانه میده زبانه خرج خانه شمسن امور از گفتیم محترم استاد رحیمی و دیگه استادا امورم همزی پیسه شما دو استاد دو زن شاگرد ما تشویق کردم. یک فیملی را دا مکتب نوری بروری هزار ٹاؤن و یک فیملی دیگر را دا مکتب نوری ماری آباد کسی پورا سال چرا دادم اما قصد کی منده دزه از مکتب نور را کسام ممکن هزار ٹاؤن اس پورا سال چیش هم چند ماهش خوبان شده و دیگه شما هم دادم همزی پیسایی که مثلا شما رایدیم دلیسه ابن سینا چند فیملی را پیسایش درو در رهیم همینطور دا اسکول منتوریاس پاتا کدوم نک فیملی را پورا سال فیس شمیدم
دختر کی بھی سرپرست ہے. همین رقم د تا های سکول هم خبر نیه دیگه خلاصه سکول چې خبر نیه ما پروگرام دن دروازه شمیر سمیتر کی اولاتاره تانه ده بده که ما رفتادم پیش دادم از اولاتاره دیگه اولاتاره تانه ده که او شما که غریبین پیش شما رو رزاوکیل میگه. همین رقم هم پیشی مسجد ابو طالب امام باری ابو طالب سکول سر عباس بچی سقو همون جی یک فیملی را یک مقدار کسی وعده شدم سر عباس سے گفتم کسی دفعه رفتم تصرفی گیر نکردم خلاصه اینا را دادنی هم پیسې چونکه وعده کردم اشتم تیاره. همین رقم یگو عبده ناجور را شاید 87,000 یا 88,000 روپیه پیسې دوايي و فیس ډاکټر شو. همین آرام شکر که از مشکل خلاص کردم از تکلیف خلاص کردم. یک بچه را این معمولی یک پیسه رکشا رفتم دو یک پیسه شکسته بند اگر همون نمون اون بچه برای تمام زندگی نیم کلام بود نه لیکن حالی اینی نار که نقل کردم که یک قطره شسته پیش شمونه همین نار بسیار ده معمولی پیسه مطلب مشکل انجا حل شده. سی دنه فیملی سی خانوار جسته مریض درن کی هر ماه دوایش پروگرام میسن اینجام که گیر نمایا یا قبول بس دکانای اون اسپیشی اول به ساینس کالج از اینجا گای سینارو پیدا کردم پروگرام دیدم یعنی ترافت خانه که اشت خانه را راشن دیدم البته یک فیملی شی بسیار با انصافه فول نمو برا مقص کی دکار شمق دیگه مقص کی پوچی میتونه اونایش پوچی مبرا مقص کی نمیتونه بس مرا مگه زمینش را ما دکاندار را گفتم بزن مورا مبرا این بھی رقم که هر کس کنه نه مقص کی ضرورت چیه اما قص ببرا علاویزی امو شش فیملی را که شما اندازه کن قوما که مردم آدم شیر مرده کو بنده از خاطر چی بنده نه از خاطر زی بنده که در پاکستان اینال هنرمند آدم ها روزگار پیدا نمیتونه گچکارا کار نداره رنگمال کار نداره ویلڈنگ والا کار نداره ٹھیک ٹھاک آدمی هنرمند کار نداره چیز کار کنه یکی روزانه کار وہ بدبخت کرتا لبش خوش کنه. همین رقم 104 دنه لنگویج سنٹر ہے یک گنیش اگرچی کلو گرانه بازم دخترو چونکه بے سرپرست ناز کرده سر مامورا امنارم کسی میدم همیشه میدم هی طریقو آدم سیاست برابر مشه که یار بوش شده پایش صلاح نه سیدنامی تر برابر شده ایت باور شم نمایا که میگه بری گفتم بیانزی دکان امار رنگل کی بورد دل تو خوش تو مایا همزو بیگر بیچاره یک آقای جوان بودن ناخون چزمین بورد پرش بودن بوردی در نظر زو گران بودی که یعنی خوش دارم مگر یه قدر گران ما کندارم بکن دیگه میره موم خوار داری موم ایتا داری موم دکتر داری اما همه قصد که دوستا پیسه رهینه نه ما ده هر مریض ده هر ضرورت خونه میخوایم بعض اوقات بچت میشه بنا میدیم بعض اوقات دوستا نقد خرق تصفیه میگه که میخوایم امنا میده این اونا بسیار کلو مشکلات را المنه بسیار قدر مشکلات را المنه انتر شش زوزاد را که گفتم پیسه شیرین الغیشی میدیم نه این بسیار کلو مشکل دیگه که آدم تمام چیزای پورا هم شیرین الغیق پورا نمیکنه این نیه که هر کس در کارش نیه دیگه همون مادر که شیر نداره خوراکش کمه خانهش غریبیه مشکل داره یا ایگو پرابلم داره بس شیر نداره
صرف اونمنا ametarana egamu martika ki bechara chimshi pasan korsda kiray khani zul regular mi ya gagai ki be sarparasta konde uli wala kamra biloni advance namidan oram 20000 ka baldi ota gazu ki advance barsha pesh konde uli ya gagai digemo ki teminishi kalwa ya ulam ya 50000 ka baldi uli shtada advance ki wo bora am khana kiray mein raish kurang paida karni dari يوم بورا مطلب قراري الجيخو ومخانا الجدرة إلا بيزو हम एक दोस्त कराची में फरमाइश करत कि नवाई पर्ची रही करत बने हम जो बुकिंग जसलिश पैदा नमशा हम बने हम दवाई और से रकम दवाई डबल डबल हो वो सिंगल कुछ ما बल्देश डबल हो يعني रकम ما 4 बच्चा कॉलेज सिर्फ वर्दी बैग में तो खासा ونمشي زي شبريش بندوبست كده كلنا تختار किसी कॉलेज से जाता तुम ये ना खुद ही प्राइवेट कॉलेज आ गया सरकारी कॉलेज आ हम तो शुरू साल में दिया आखिर साल में दिया नहीं या हम دكتور की स्कॉलरशिप شمدا امورم يعني ما نسبة خدشة بلدي شمدا نجا مسائل بينك में شراء مال करो स्टेटमेंट बैंक के पास इस्लामाबाद रखता पसंद है कि केडी का मोरा बस बात बस पैसे रफ्तोش مشى एक دكتور कि صاحب زمان دكتور صاحب زمان ده كون ده रिसेप्शन शिकार में मर गो कि गदर मजबूरा जाता 60,000 खर्चे ऑपरेशन शिमाया उरम ओके खदम के मुरम गुलुन चिरा ऑपरेशन कना हम उमर का कि दिल शि मसला दश्त ओम शुक्र ताबि सार हद रा खूब शता يبقى خرج كده بار टेस्ट होना हम टेस्ट आइश बिसार कदर किरान किराना जिंदगी ज्यादा पैसा कदर खर्च बस इतना तमा कि अचानक बेबुलगा बेकार मुशबस किराए खाना भी नहीं शमदा किराए वो रेजा दुकान कवाड़ी मवाड़ी अगर कोना फरोशी किराए जो बिलेश जम मुशदा वही शस्ता कंजकेशी خوراک की डॉक्टर उनका खुद की बुखार خوراक हम चल वो उसको जे खोल देने था يوم نلغى كي مكتوب من الغاء بشارة أكسدين مناسب كي بوست كانوا شركي وروديش خدميش يكرتا برو بلاشكاش يامورا شاو تامر قلت مام गारंटी दे दूं तो बोरो ऑपरेशन को तस्वार में ब्रेक पैसा बराबर बस ज्यादा मरा बाद इस ऑपरेशन अब या गुलोक मसाइल दिया है वो तबाल अस्पताल मनी शीशा है अवाल याम यमा खाली इस दोस्तान पैसे ऑपरेशन से खास हम सुख के खाओ बात हम सुख दोस्ता की वादा कर ना पूरा तक खुलासा पूर्ण मुताबिल करें मुआम मसले शीशे को रास्ता बच्चा या गुलोक प्रॉब्लम दस्त दिशा खाने शौक माने से दिगम पैसा में बादेश या रुफ्त की आली يقبل المشكلات هل شده فقط طبعا الإنسان مصنوعية مش خوبش إن شاء الله مزمورة فارغ منها يك ده بيديارم خنجرين شمومهم الوقت كي أكثر وقت كما بوستونهم قوما يقدموا يقولوا كباب أنا أو كريه چٹے آدھا يقولوا كباب رجاء يك شمغل شرف کلچر ډېر پیسې شي چې خرج نه مونږ دي شمغل شرف پیسې فلانی ډانس رنج خرج نه مونږ خدا خبر کې ونار کی کړه نه کړه مگر یک اوغوستا कि कमवासा unumur regular ar post कि मुनु में अपन सदी या इजी पैसा रहे या ما में खास عند قدمزي كبا قدمزي يعني يقني من يمكن ريبورت امي دبره خدمت شمرس كان كيم पैसे شمو بقدمزي गोली ودي कि वो फिर शॉट अटैक में ताई से पहुंच गया गोली में ना
اونمو رقم ده دمی مریضا کارمایا دمی مجبوریا کارمایا دمی اولادا کی کالج میں خلا لے بھی امی اولاتار کے ماں فیسائی کالج چی گدوم یا مثلا پیسے یونیفارم و بیگ نیک چی گدوم یعنی منا از تمام شما امنا از بیخی شما خواهش نم که ایکی شما تمام شما ایکی شما قد از ما رابطه کرد ایکی شما چه قصد بریشم دل سوزی منا خانای مردم مورا کار منا کالا مشا پیلا مشا خما خبرم نگا قد منا قلنا وندے خانہ چی گبا مگا نا این قصد ٹوٹے ٹوٹے نا نمنے خلطہ جم کرتے شمیلا امیر خانہ بربلدے بس چاہو امور آدم پیش خروم نمین دزنا شمو کم احساس کن شمو بو فامن ایکی شما چه قصد زامت مکشا پیش از کی زاری نمنا کہ کسی بچے میں یا مثلا یونیفارم بچے میں یا بیگ یا کاپی یا فلان ہاں یک خواہش دیگا منزل ڈاکٹرائی خودون خمانو لیڈیز ڈاکٹرا خاتونو ڈاکٹرائی خاتون ہاں یک بلوک شما خودن شما خبر دارین کہ یک بلوک خاتونو اولاد سی بالکل نارمل پیدا شلمی تنا لیکن ڈاکٹرا دے غیتا بالکل نارمل اولاد رو پیدا نمنا فوراً سیزیرین کے استیار نا امی تر یک مرتکا مات بیچارہ ما ٹوٹل 15,000 روپے درم امکان دارا کہ 50-60 ہزار روپیہ خرچ نازو تمام معلومات کا دو مزو مجبوری بدازو باید کی آپریشن مشد اولاد چی پیدا مشد ای سر دا 95,000 روپے زکتا وینا لقوما شما فکر کن در شما خیچ فرق نکده شما خبر ندارین پیسہ ریک دین رضا وکیل از دل خو ارجایتو مناسب نہیں خرچ 15 10 20 تر این مینا 95,000 روپے شنا یک دو زندگی را قدزو ما بچاو کرد دو زندگی را از مرگ دورز جان اردوشی نجات بدم کہ اینمی کو مکاش شنو نا امی خاتونو رو لیڈی ڈاکٹرائی خود کو مقاصد بگم یعنی مہربانی کن گائنی بیخانه مہربانی کن طرف گائنی اسپیشلائزیشن توجہ بدن ہمی زاچو بچہ یا وطنیان نسائی بلادی مگلا ہمی ڈاکٹر لیڈی ڈاکٹر از مو مہربانی کن ہمی طرفن توجہ بدن کہ ہمی خاتونو یک بلوگا این وزم قدر ما یک بلوگ دکترو رابطہ کا بیری گو رابطہ کدا کہ مو بس ندری شوی ما یک دانا کونا ٹیکسی درا یا پرکی سودانا یا پلا سودانا اب در ریزگا کاروبار درا اگر مو خودن مو گائنی دستا بشی گائناکالوجیسٹ دستا بشی ہمی خاتونو مشکلات چی حل مشا ہمی فیملیا تمام مشکلات چل مشا نوربن نلغای سالم انشاءاللہ پای خود من ازی جامعہ بیلا و خداوند عالم تمام شمورا کومک منین تمام شمورا پروردگار عالم اجر شبی دیا و امنائی کی نیازمند خداوند عالم وسیلہ برائز ناجور کنا کہ نیازائی زنا انشاءاللہ برابر دشن سلامت بشین تمام خدا تمام شمورا اجر شبی دیا و اولادان شمورا از تمام بلاها پورا خاندان شمورا دوستان شما قارب شما تان سایه شمورا از خاطر نیکیاشم از تمام بلاها و مشکلات محفوظ بیلا سلامت بشین تمام شما